شۇڭا مۇشۇ ئۆگىنىشتىمۇ قانداق چوقۇم ئەستايىدىل بولۇش كېرەك. شۇنىڭغا بىر پۈتۈن دىققىتىمىزنى بېرىپ، شۇ ئىشنى قىلىۋاتقان ۋاقتىدىچۇ، ھەر قانداق ئىشنى قىلغاندا شۇنى دىققىتىنى بېرىپ ئەستايىدىل قىلساڭلار، ئىشىنىمەنكى، چوقۇم ئۇنىڭ نەتىجىسىنى كۆرەلەيسىلەر. Alright. So I know this is Tom's handwriting. Okay، بىلىمەن، بۇ تامنىڭكى نېمىسى؟ قول يازمىسى. شۇنداقمۇ؟ Okay. ئەمدى بۇ يەردىكى handwriting كى نېمە؟ Terrible. Okay. What is that? Terrible. بۇ نېمە؟ Very, very bad. It means too bad. ناھايىتى، ناھايىتى ناچار، ئېغىر، كېسەل دېگەن گەپ. So, does he say something terrible? ئەمدى ئۇ مۇنداق بىر قاملاشمىغان گەپتىن بىر قىلدىمۇ؟ Does he say something? Does he say something terrible? ئەمدى ئۇ بىر قاملاشمىغان گەپتىن بىرنى قىلدىمۇ؟ I don't like the terrible picture. Okay. I don't like the terrible picture. ئەمدى بۇ ئىنتايىن بۇ رەسىمنى قانداق قىلغۇم يوق. خۇشۇم يوق. I don't like. I don't like the terrible picture. Terrible. مەسىلەن، ناھايىتى بىر خىل 很糟糕 شۇنداقمۇ؟ ناھايىتى بىر قاملاشمىغان، ناچار دېگەن گەپ، شۇنداقمۇ؟ What is a terrible news? ئەجەب، بۇ بىر، that is a terrible news. بۇ بىر ناھايىتى يامان خەۋەر بوپتۇ. ياخشى بولمىغان، شۇنداقمۇ؟ Terrible. Okay، مەسىلەن، boss's handwriting is terrible. ئەمدى بۇ تېكىست ئۇچرايدۇ. خوجايىننىڭ قول يازمىسى قانداق ئىدى؟ Terrible، ئىنتايىن ناچار، بولمايدۇ دەيدۇ. Terrible، terrible. خوش، ساۋاقداشلار، ئەمسە قاراڭلار. يەنە ئەمما سۆزلەرنىڭكى تەرتىپى ئالمىشىپ كەتكەن. سىلەر مۇشۇنى ئالماشتۇرۇپ بېقىڭلار. بىرىنچىسىگە قاراڭلار. CNA. بۇ نېمە؟ Okay, it's can, right? Okay, SOBS. What? Boss. TUNIMU. Okay, what is this? It is minute. Good. It is minute, right? What about next? You know, ask. Okay. Next one is handwriting. Good. Next one is terrible. Good. ئەمسە مۇشۇنى تەكرارلايلى. Can. Okay, can, boss, minute, ask, handwriting. Okay, handwriting. Terrible. Okay, terrible. خوش، ئەمسە بىزنىڭكى سۆزلۈك ئۆگىنىشىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئانداقتا مۇشۇ تېكىستىمىزگە دىققەت قىلساڭلار، ساۋاقداشلار. Okay، ئانداق ساۋاقداشلار، ئەمسە تېكىستكە قارايلى. Text question: Why can't Pamela type the letter? نېمە ئۈچۈن پامېلا بۇ خەتنى بېسىپ بېرەلمەيدۇ دەيدۇ. خوش، ئەمسە بۇنىڭكى ئاڭلاش قىسمىنى دىققەت قىلىپ ئاڭلىغاندىن كېيىن ئەمدى تېكىستكە كەلسەك. Okay, listen carefully. Lesson 45. The Boss's Letter. Listen to the tape, then answer this question. Why can't Pamela type the letter? Can you come here a minute, please, Bob? Yes, sir. Where's Pamela? She's next door. She's in her office, sir. Can she type this letter for me? Ask her, please. Yes, sir. Can you type this letter for the boss, please, Pamela? Yes, of course I can. Here you are. Thank you, Bob. Bob? Yes, what's the matter? I can't type this letter. I can't read it. The boss's handwriting is terrible. Alright. ئەمسە تېكىستكە بىردىن-بىردىن نەزەر سېلىپ باقايلى، ساۋاقداشلار. بىرىنچى جۈملىدە دەپتۇ، Can you come here a minute, please, Bob? Okay. ئەمدى مۇشۇ يەردىكى can دېگەن نېمە؟ قىلالامسىز، قىلالمامسىز؟ So, can you come here? بۇ يەرگە كېلەلەمسىز؟ دېمەك، بۇ يەرگە كەلسىڭىز بولامدۇ؟ A minute، بىردەم، Bob. بۇ يەرگە بىردەم كەپ كەتسىڭىز بوپتىكەن، Bob. شۇنداقمۇ؟ ئەمدى ما خوجايىن نېمە؟ بابنى چاقىرىپتۇ. Can you come here a minute, please, Bob? Okay، ئەمدى مېنى بىراز ساقلاپ تۇرسىڭىز بولامدۇ؟ Can you wait for me a minute, please, Bob? شۇنداقمۇ؟ Can you wait me for a minute? ياكى wait for me a minute. دېمەك، بىراز ساقلاپ تۇرسىڭىز. دېمەك، ئەمدى بۇ يەرگە minute دېگىنىمىز 1 مىنۇت دېگەندىن دېرەك بەرمەيدۇ، بەلكى نېمە؟ بىراز ۋاقىت. دېمەك، ئىنتايىن قىسقىغىنە بولغان بىر ۋاقىتنى چۈشەندۈرىدۇ. دېمەك، can you come here a minute, please, Bob؟ دېسە، yes, sir. ئوكەي، بولىدۇ، خوجايىن. ئەمدى مۇشۇ يەردىكى sir دېگەن ئەپەندىم دېگەن گەپ، ساۋاقداشلار. ئەمدى بۇنىڭ ئىشلىتىلىشى، ئەمدى مەسىلەن، مۇشۇ شىركەتلەردە sir دېگىنى خوجايىن دېگەن گەپ. ئەگەر ئارمىيەدە sir دېگىنى ئەمدى باشلىق، قوماندان دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن مەسىلەن، دۇكانلار، ئاشخانىلاردا sir دېگىنى ئەمدى ئەرلەرنى ھۆرمەتلەپ ئەپەندىم دەيدىچۇ. ئەمدى مەكتەپتىچۇ دېسەڭ، sir دېگىنىمىز مۇئەللىم دېگەن گەپ. دېمەك، ئىنتايىن كۆپ خىل مەنىسى باركەنغۇ. ئەمدى بىز ئۇيغۇرچىدا مەكتەپلەردە كۆپىنچە ئوقۇغۇچىلار teacher دەيدۇ. No, teacher, no teacher. Teacher دەپ چاقىرىش ئادىتى يوق چەت ئەللىكلەردە. نېمە دەيدۇ دېسەڭلار، ئەر ئوقۇتقۇچىلارنى sir دەيمىز، ھە؟ ئايال ئوقۇتقۇچىلارنى miss ياكى Mrs, Ms دەپ ئالىدىغان گەپ. شۇڭا مۇشۇ يەردىكى yes, sir، خوجايىن، بولىدۇ خوجايىن دېگەن گەپ. ياكى بولىدۇ باشلىق. So where is Pamela? ئوكەي، ئەمدى where is بۇ ئاددىي جۈملە شەكلىغۇ، نەدە؟ دېمەك، پامېلا قەيەردە؟ So where is Pamela? دېسە، she's next door. ئوكەي. ئەنە she's next door. ئەمدى ئۇ نەدىكەن؟ مۇشۇ ياندىكى ئىشىكتە. ئەنە next دېگەن كېيىنكى دېگەن گەپ. Next door دېگىنىمىز ھەم كېيىنكى ئىشىكتە دېمەكچى. مۇشۇ ياندىكى ئىشخانىدا ياكى شۇنىڭ بىلەن بىر تام قوشنا بولغان بىر ئىشخانىدا دەيدۇ. She's next door. ئۇ كېيىنكى ئىشخانىدا. شۇنداقمۇ؟ She is in her office, sir. ئەمدى ئۇ ئۆزىنىڭكى نېمىسىدە، ئىشخانىسىدا ئەپەندىم دەيدۇ. She is in her office, sir. So can she type this letter? ئەمدى مۇشۇ يەردىكى can she قىلالامدۇ؟ Can she type، باسالامدۇ؟ This letter for me. بۇ خەتنى مەن ئۈچۈن بىر بېسىپ بېرەلەمدۇ؟ ماڭا بىر بېسىپ بېرەلەمۇ؟ Ask her, please. And ask somebody to do something دېگىنىمىز بىرسىنى مانا بۇ قىلىپ بېرىشنى سوراپ. Ask her، سوراپ بېقىڭ. Can she type this letter for me? ئۇ ماڭا بۇ خەتنى بېسىپ بېرەلەمدۇ؟ ئەمدى can you type this letter for me بولسىچۇ؟ سىز ماڭا بېسىپ بېرەلەمسىز؟ ئوكەي، سىز ماڭا بېسىپ بېرەلەمسىز؟ Yes, sir. بولىدۇ، خوجايىن. Yes, sir. بولىدۇ، خوجايىن. Can you type this letter for the boss, please, Pamela? ئەمدى پامېلا سوراپ، باب سوراپتۇ. Can you type this letter? سىز بېسىپ بېرەلەمسىز؟ This letter for the boss. خوجايىن ئۈچۈن. Can you type this letter for the boss, please, Pamela? دېسە، نېمە دەپتۇ؟ Yes, of course I can. ئەلۋەتتە، بېسىپ بېرەلەيمەن. ئەمدى بۇ يەردە ساۋاقداشلار بىر نەرسە بار. ئىنگلىز تىلىدا تولدۇرغۇچى، ئىككى خىل تولدۇرغۇچىنى ئۆگەنگەن ئالدىنقى دەرسىمىزدە. بىرىگە بىۋاسىتە تولدۇرغۇچى، يەنە بىرىگە ۋاسىتىلىق تولدۇرغۇچى. مەسىلەن، can you type؟ مەسىلەن، ئەسلى جۈملە شەكلى you can type، شۇنداقمۇ؟ You can type this letter for the boss, please. ئەمدى بۇ يەردىكى ئىگە دېگەن نېمە دېسەڭلار، you ئىگە. خەۋەر دېگەن نېمە دېسەڭلار، can. Can type دېگىنىمىز ئەمدى مۇشۇ يەردىكى بىر خەۋەر بولدى، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ يەردە this letter بىلەن for the boss دېگەن ئىككىسى ئىككى خىل تولدۇرغۇچى بولىدۇ. ئادەتتە نەرسىلەر بىۋاسىتە تولدۇرغۇچى بولىدۇ. مەسىلەن، letter دېگىنىمىز بىۋاسىتە تولدۇرغۇچى، ئەمدى مانا boss دېگىنىمىز خوجايىن، شۇنداقمۇ؟ ۋاسىتىلىق تولدۇرغۇچى بولىدۇ. ئادەتتە بىۋاسىتە تولدۇرغۇچى خەۋەرنىڭ كەينىدىنلا كېلىپ قاپ قالسا، مەسىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، letter. ئۇنىڭدىن كېيىن ۋاسىتىلىق تولدۇرغۇچى، دېمەكچى، مەسىلەن، كىشىلىك ئالماشلار ياكى كىشى ئىسىملىرى ياكى مەلۇم بىر كىشىلەرنى كۆرسىتىدىغان مۇشۇنداق، مۇشۇلارغا نېمە كېلىدۇ دېسەڭلار، ئالدىغا to ياكى for كېلىدىغان گەپ. ئوكەي. شۇڭا ئەمدى بۇ يەردە can you type this letter for the boss دەيدۇ. ئەگەر ۋاسىتىلىق تولدۇرغۇچى ئالدىغا كېلىپ قالسىچۇ، مەسىلەن، can you type this letter, boss? This letter, boss. ياكى can you type boss this letter دېسەك، ئەمدى قانداق دېسەڭلار، كەلمەيدىغان گەپ. شۇڭا ۋاسىتىلىق تولدۇرغۇچى ئالدىدا كەلسە، بىۋاسىتە تولدۇرغۇچى، ياق، بىۋاسىتە تولدۇرغۇچى ئالدىدا كەلسە، ۋاسىتىلىق تولدۇرغۇچىنى ئالدىغا نېمە؟ To ياكى نېمە؟ For ئالىمىز. I can't type this letter. مەن بۇ خەتنى قانداق قىلىمەن؟ باسالمىغۇدەكمەن. I can't type this letter. I can't read it. ۋاي، مەن ئوقۇيالمىدىم. I can't read it. مەن قانداق قىلالمىدىم؟ ئوقۇيالمىدىم. The boss's handwriting is terrible. بۇ خوجايىننىڭ خەت نۇسخىسى ناھايىتى سەتكەن. ماۋۇ ئەپەندىمنىڭ بىر ھېكايىسى بارغۇ. بىر ئاغىنىسى ئەپەندىمگە كېلىپ، ئەپەندىم، مېنىڭ بۇ شەھەردە بىر تۇغقىنىم بار، شۇنىڭغا بىر خەت يېزىپ بەرسىڭىز دېسە، ۋاي، كەچۈرۈڭ، مېنىڭ شەھەرگە بېرىشقا ۋاقتىم يوق دەيدىكەن. ۋاي، ۋاي، ئەپەندىم، بىر خەتلا يېزىپ بەرسىڭىز بولىدۇ، شەھەرگە بېرىشىڭىز نېمە ھاجىتى دېسە، ۋاي، ئاداش، مەن مۇشۇ خەت يازسام، مەندىن باشقا ھېچكىم ئوقۇيالمايدۇ. ئەگەر مەن خەت يېزىپ بەرسەم، ئەمدى مەن بېرىپ ئەمدى شەھەرگە ئوقۇپ بېرىشىم كېرەك دەيدىكەن. دېمەك، ئەمدى مۇشۇ يەردىكى handwriting قانداق ئىكەن؟ Very, very terrible. ئەمدى مانىڭ نېمە قانداق دېسەڭلار، terrible بولغاچقاندا، پامېلا ئوقۇيالماپتۇ. باب دەپتۇ، شۇنداقمۇ؟ Yes, what is the matter? ۋاي، نېمە بولدى؟ دەپتۇ، شۇنداقمۇ؟ So I can't read it. خوش، ئەمسە بۈگۈنكى مۇشۇ تېكىستىمىزدىكى ئىنتايىن مۇھىم بولغان language focusنى بىر ئۆگىنىپ چىقايلى، ساۋاقداشلار، تىل نۇقتىسى كەلدۇق. So why can't Pamela type the letter? Who can answer? Why can't Pamela type this letter? Why? نېمىنى بىلدىڭلار بالىلار؟ نېمىشقا بېسىپ چىقارمايدىكەن؟ Okay, because the boss's handwriting is terrible. She can't read it. ئۇ قانداق قىلالمىدى؟ ئوقۇيالمىدى. She can't read it. So, look, there is some important sentence structure. You know, first one is ask somebody to do something. Ask somebody to do something دېگىنىمىز مەلۇم بىر كىشىنى مەلۇم بىر ئىش قىلىشنى قانداق قىلىش، سوراش ياكى تەلەپ قىلىش دېگەن گەپ. مەسىلەن، he asks me to call him. ئۇ مەندىن ئۇنىڭغا تېلېفون قىلسىكەن دەيدۇ. ياكى تېلېفون قىلىشىمنى سورىدى. نېمە؟ He asks me to call him. مەسىلەن، please ask him to give me a book. ئۇنىڭدىن بىر دەپ قويۇڭ ياكى ئۇنىڭدىن بىر سوراڭ، كىتابنى ماڭا بەرسۇن. Give me the book دەيدۇ. Alright, thanks for watching, and this is all for today, and see you next time. Goodbye.